بارش ہݨ ٻئی تیز تھی ڳئی ہے، جے ݙیکھو۔ دیکھا، اب اس کے پاس کی بس بھی ہے، کہتے مجھے دے دے گاڑی ہے۔ تے ویسے وی میرا کزن ہے پیا شہزاد، اُݙے ݙیکھ گھنو۔ زیادہ جانور تاں اوں بیماری نال مردے ویندن۔ ہݨ اکثر تساں ݙٹھا ہوسی ہر جاہ تے جانور مرے پئے ہوندن۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ملک علی عمران، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکستان دے رنگ۔ امید کرݨ سارے خیر خیریت نال ہوسو، میں وی ہاں بالکل ٹھیک۔ تہاکوں اڄ دا اساں اپݨا موسم ݙکھیندے ہیں کہ ساݙے پاسے اڄ دا موسم کیویں ہے پیا۔ اِݙے ݙیکھو، کیݙی ہوا چلدی کھڑی ہے، بدل ہی بدل ہن ہر پاسے۔ اے پکھا سولر تے ہے پیا، ایں پاروں کہیں ویلے تیز تھی ویندا ہے، کہیں ویلے سلو تھی ویندا ہے۔ ہݨ ٻاہر تھوڑی تھوڑی دھپ ہے تاں ایں وجہ توں تھوڑا تیز چلدا پیا۔ میں اپݨے گھر ہݨ کھڑا تھیا تے تہاکوں ہݨ میں ݙکھینا محمد شہزاد عرف ویلے منڈے دا گھر۔ جی بھیا۔ ویڈیو بنانا والا پیسے ݙیسے؟ ہاں۔ ہاں، برفی گھنݨ ݙیلوں؟ برفی گھنݨ ݙیلوں؟ ہاں۔ میں پیسے ݙینا، ونڄ برفی گھن آ۔ ݙو ہوئے۔ ݙو۔ چھوٹا کزن آیا ٻیٹھا ہے، اے والا، ایں میکوں آکھیا، "بھیا برفی گھن ݙے۔" تے ایکوں اے پیسے ݙینا پیاں، ونڄ برفی گھن آ۔ ݙو داݨے گھن کے ونڄ، میں اوکوں میسج کر چھوڑے، بھڄ کے ونڄ۔ بھڄ کے ونڄ تاں۔ بھڄ، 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 بھڄ۔ ریڈی، گو۔ ہوا وی چلدی پئی ہے تے ایویں تھوڑی تھوڑی رم جھم وی تھیندی پئی ہے۔ تہاکوں آواز آندی پئی ہوسی بارش دی۔ ݙیکھو تلے۔ اتھاں تہاکوں آواز آندی پئی ہوسی۔ بارش ہی تھوڑی بہت ساݙے کول تھیندی پئی۔ تے اُݙوں حسان ہی آ ڳئے برفی گھن کے۔ بھڄ کے آ، بھڄ کے۔ اݙو آکھو برفی گھدی ہو۔ اے ݙیکھ، اے برفی گھن کے آ ڳئے۔ اے برفی ہے۔ اے ݙیکھاں، ہک داݨا برفی۔ تے ٻیا؟ اے وݙا۔ وݙا آپ چا گھدا ہی۔ ویڈیو بݨائی ݙکھا۔ دے وچ کھاندا آئے تاں۔ کیا؟ برفی ݙے کے کھادی ودی ہے۔ کھادی ہے تاں؟ ݙس۔ کھادی ہے؟ ہیں؟ ہک انج ماری میں۔ تھوڑی میکوں تاں ݙے جا اتھوں۔ یار، نہیں۔ یار، اس کو دیکھ، اب اس کے پاس کی بس بھی ہے، کہتے مجھے دے دے گاڑی ہے۔ اچھا، میں اے کھاندا پیاں ساری۔ کھا چھوڑاں؟ ٻئی ہو؟ ہاں۔ ٻئی گھنوں؟ ہیں؟ پیسے گھن۔ پیسے۔ کتھوں؟ گھروں۔ کیوں؟ کݙے؟ مما کوں ݙساں کہ ادا برفی کھادی ہے۔ ہیں؟ یاد آ کے یار ختم۔ ہاں۔ یار ختم تھی ڳئی۔ کیوں؟ میں تے مما کوں ݙسیساں کہ حسان برفی کھادی ہے میرے کولوں۔ ݙساں؟ نہ۔ ہیں؟ نہ۔ کیوں؟ میں ݙسیساں، میں ویڈیو ݙکھیساں۔ ساݙ کا تو میں ݙس ݙیساں ہی۔ ہاں؟ میں ݙس ݙیساں۔ نہ، نہ، کھا کے نہیں ݙسیندا۔ کھا کے نہیں ݙسیندا۔ جلدی، جلدی۔ کہنا ݙسے، میں ݙسیساں۔ او کاں آیا ودی۔ ویور، ساݙے کول تاں 10، 15 منٹ تھی ڳئے، بارش ہی بارش ہے۔ ایݙے ݙیکھو، اے تھوڑی تھوڑی رم جھم تھیندی پئی ہے۔ ایݙے ݙیکھو۔ اے ہے ساݙا اصیل مرغا۔ بارش ہݨ ساݙے کول تیز تھی ڳئی ہے۔ ݙیکھو، ہݨ ولا آہستہ تھی ڳئی ہے۔ دوستو، ہݨ ساݙے تاں ملک دے وچ ہک بیماری آئی ودی ہے، جیندے تے مال کوں داݨے نکلدے پئن۔ اے ایݙے ایݙے داݨے نکلدن پورے جسم تے۔ تے زیادہ جانور تاں اوں بیماری نال مردے ویندن۔ ہݨ اکثر تساں ݙٹھا ہوسی ہر جاہ تے جانور مرے پئے ہوندن۔ لوکاں دا ہݨ ٻہوں زیادہ نقصان تھیندا پئے۔ ساݙے پاسے وی ساݙے چک دے وچ ڈھیر سارے گھراں دے مال کوں اے بیماری نکلی ہے۔ پر ساݙے مال دے وچ بچا تھی ڳئے، کیونکہ اساں پہلے ٹائم نال ویکسین کروائی ہئی۔ کوئی ایویں ہک ݙو داݨا نکلے، او بس آپے ختم تھی ڳئے۔ ویسے ساݙے رشتے داراں دے مال دے وچ آئی ہے بیماری، او حالی ودی ہے پئی، انہاں دا علاج تھیندا پئے۔ ویسے ویکسین پہلے تھئی ہوئی ہووے تاں ول اے کم نہیں تھیندا، مطلب کہ زیادہ بیماری اڳاں نہیں ودھدی۔ ہݨ تاں بیماری جے ویکسین کینی کروائے، آہستہ آہستہ ودھدی ویندی ہے۔ ایں پاروں ہݨ لوکاں دا ٻہوں زیادہ نقصان تھیندا پئے۔ ہݨ ایندی ویکسین وی آ ڳئی ہے، تساں جلدی جلدی او لوا گھنو تاکہ تہاݙا مال مرݨ توں بچ ونڄے۔ شکر ہے ساݙا مال بالکل ٹھیک کھڑا تھیا۔ ویور، ساݙے کول بارش چیک کرو، کیݙی تیز بارش ہے۔ اُݙے ݙیکھو پچھاں، موسم چیک کرو۔ اللہ معافی ݙیوے۔ کیݙی تیز بارش آندی پئی ہے، اللہ اللہ۔ پاݨی دی رفتار چیک کرو۔ بارش ہݨ ٻئی تیز تھی ڳئی ہے، اے ݙیکھو۔ اتھوں پاݨی کوں آندا چیک کرو۔